السلام عليكم ورحمة الله وبركاته. يا خالق إبليس من نارك فينا شره، يا خالق إبليس من نارك فينا شره، وشر من يوقظ الفتنة ولصاها. يسبح الرعد جلت قدرته بمرة، والأرض دانت من أقصاها إلى أقصاها. سبحانه الله ذي ما حد كشف سره، وهو في أسرارنا يعلم خفاياها. يشوف الإبرة ويسمع دبة الذرة، وعلم النوب سرحتها وماواها. يقول أبو رعد هاج الموج في بحره، بسم الله الليل مجراها ومرساها. لا سامح العوجري ذي صلح النثرة وشب ناره ولا تراجع وطفاها. لا سامح العوجري ذي صلح النثرة وشب ناره ولا تراجع وطفاها. طلبت منه يوضح موجز النشرة، شاف الرسالة تجاهلها وخباها. المنسح صدق هو شاعر على الفطرة، ألفاظها بكار معروفة بمعناها. المنسحي صدق هو شاعر على الفطرة، ألفاظها بكار مفهومة بمغزاها. طالبت توضيح يفتيني عن البطرة، يوم اتهمني بلا توضيح معناها. واصحاب قيفه على قايد اجت دفره، متعطشه له بدون اسباب سواها. البعض منهم بحد الفاس والشفره، والفاض من بعضهم الله مكساها. والبعض مكار يا ستار من مكره، كم يعشق الحرب والفتنة ويبغاها. والبعض منهم قده مشبوب للنخره، ما صدق انه وجد فرصة ولاقاها. وانا وقيفه حبايب بيننا عشرة، وانا وقيفه حبايب بيننا عشرة. قيفه بلاد الرجولة من يحداها، من يحتزم به القيفه قد حمى ظهره. ما هان اولان من بالطيب خاواها. وقف مكانك كفى يا حافر الحفرة، والله معطيك ذي نفسك تمناها. وقف مكانك كفى يا حافر الحفرة، والله معطيك ذي نفسك تمناها. والسلام عليكم ورحمة الله وبركاته.